دیگاں شیگاں پکدیاں پئین، اتھاں ماحول چیک کرو تساں۔ ݙیکھو بریانی پکی پئی ہے ناظرین، تہاݙے کیتے، تساں آئے نہیں وے۔ بریانی۔ ہک کرو چاول۔ ہیں؟ اللهم صل على محمد. السلام علیکم ویور، جیویں کہ تساں ڄاݨدو، میں ہاں عثمان اکرم تے تساں ݙیہدے پئے وے اپݨا چینل عثمان اکرم ولاگ، کیونکہ تہاݙا ہی چینل ہے، کیونکہ جیڑھے ݙیہدن، جیڑھے سبسکرائب کریندن، چینل ہنیں دا ہوندے۔ میں تاں بس ویڈیو اپلوڈ کر تے سٹ ݙینداں۔ باقی آئی لو you تھی ڳیا۔ اڄ ویندے پیوں وݙی ہی وݙی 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 گجریں دی خرید۔ اتھاں جیڑھا نا ٻہوں زیادہ جیڑھا نا دیگاں پکدیاں پئین تے ٻہوں زیادہ آبادی ہے تے وی آئی پی کمال جیڑھا نا خرید ہے۔ اگر میرے چینل تے تساں نویں ہوے تاں میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کرو چا، سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، چینل کوں جیڑھا نا بیل کا آئیکن کوں وی کلک کرو چا۔ ڄلدے پیوں خرید دو، وی آئی پی نظام ہے، پروٹوکول ہے، کم از کم آہدے پئین 40 دیگ ہے، 40 دیگ۔ جیڑھا نا اتھاں وݙے وݙے مولوی آندے پئین تے بڑا ہی رش پوندا پئے، ٻہوں وݙا جیڑھا نا گجر ہا، او فوت تھی ڳئے۔ اللہ اوکوں جنت نصیب کرے، اوکوں جیڑھا نا اوندے درجات بلند کرے۔ جیڑھا نا میں حالی گھر کھڑاں، تیاری شیاری کیتم، جیڑھا نا حالی سینٹ مارݨے، سینٹ مار تے جیڑھا نا اڄ ڄلدے پیوں خرید تے، ٻہوں مزہ آوݨ والا ہے۔ میرے نال رہوائے، جیڑھا نا ویڈیو کوں سکپ نہ کرائے۔ میرے چینل کوں لائک تے سبسکرائب لازماً کرائے، ٹھیک ہے؟ اوکے ہو ڳیا، سینٹ مریندوں، ڄلدے پیوں ولا خرید دو۔ دس از، یہی مارنا ہے۔ خوشبو ٹھیک ہے، کافی ہے۔ اچھا سینٹ ہے۔ یہ ناں وی تہاکوں ݙکھا ݙینداں، یہ والا۔ ٻہوں کافی اچھا سینٹ ہے۔ باقی میں لاتھن ڈھیر سارے، لیکن یہ مار گھندوں۔ ڄلدے پیوں خرید تے۔ باقی آئی لو you تھی ڳیا۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ بائیک میں اپݨی کائنی چھکی کیونکہ نال ہے، اتنا زیادہ پریں کائنی، لیکن کافی رش ہے۔ میں ݙیہدا پیاں، تہاکوں وی ݙکھلینداں، ٻہوں کافی رش ہے۔ تہاکوں شاید ݙسدی پئی یا کائنی ݙسدی پئی، ݙیکھو پریں ݙیکھو، ٻہوں کافی رش ہے۔ ڄلدے پیوں ولا چس چویندوں۔ میرے نال جیڑھا نا چھوہر وی ویندے پئین خرید تے، مولوی دی آواز تساں سݨدے پئے ہوسو، زور زور دا جیڑھا نا بیان کیتی پئے۔ ہاں، کیݙے ویندا پئیں؟ خرید تے۔ خرید تے؟ ہاں۔ اچھا۔ چاول کھوسیں، کیا کھوسیں اتھاں؟ ٻوٹے کھوساں۔ ٻوٹے صرف؟ ہاں۔ صرف ٻوٹے کھوسیں؟ ولا بھاڄی روٹی کھوساں، ولا چاول کھوساں۔ چاول کھوسیں؟ ہاں۔ اچھا۔ عوام ہے؟ عوام ماشاءاللہ ݙیکھو تاں سہی، ڈھڳ عوام ہے۔ ڈھڳ عوام نہیں؟ جی ہاں۔ اڄ جیڑھا نا فرینڈز جیڑھے ہن نا سارے، ہاں۔ انہیں سارے کوں ݙکھلیندے پیوں عوام، ہاں۔ تے دیگاں کتنی ہن، او سارا کوں ݙکھلیندے پیوں۔ جی ہاں۔ صحیح نہیں؟ ہاں۔ تے توں ہݨ ولا اتھاں کے جیڑھا نا چلویسیں یا صرف کھوسیں؟ چلویساں میں۔ چلویسیں؟ ہاں۔ اے شاپڑی ماپڑی تے کن؟ اے شاپڑی چئی ودساں۔ شاپڑی چئی ودی؟ ہاں، اے ݙیکھو، اے شاپڑی ہے۔ اے شاپر جیڑھا نا پیسی چاول۔ اے چاول جیڑھا پھر ݙیسو نا ولا، اے چاول وچ شاپر پئیوس نا۔ اچھا۔ سمجھا کرو، گھر والے کھا گھنسن، خراب تھیسے۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ اے عوام ݙکھا، عوام ݙکھا۔ خرید دے نال آ ڳیوں قریب، تہاکوں ݙکھلیندے پیوں، چس چویندے۔ او ݙیکھو، عوام چیک کرو، باقی چھوڑو فرینڈز۔ مولوی جیڑھا نا زور زور دا بیان وی کیتی پئے۔ ہاں۔ ٹردے ہو۔ مولوی چیک کرو۔ اچھا۔ ہاں۔ کݙے ویندا پئیں کلھیں؟ Motor cycle. اور تساں حضرات کوں ہک مختصر انشاءاللہ ناں سݨیسن۔ اے فوجی، فوجی دی کہاں ہے نا، فوجی دی۔ فوجی، فوجی دی۔ فوجی دی۔ گائز، جیڑھا نا اتھاں سامݨے ݙیکھو، دیگاں پکدیاں پئین۔ اے چیک کرو فرینڈز، جیڑھا نا پلیٹاں شلیٹاں لاتھیاں اتھاں کر۔ اے ݙیکھو گائز، جیڑھا نا دیگاں شیگاں پکدیاں پئین، اتھاں ماحول چیک کرو تساں۔ ݙیکھو بریانی پکی پئی ہے ناظرین، تہاݙے کیتے، تساں آئے نہیں وے۔ بریانی۔ اے ݙیکھو۔ ہک کرو چاول۔ ہیں؟ خیر ہووے، خیر ہووے تیݙی۔ اے ادھیاں پکین، ادھیاں بعد وچ پکسن، ایویں نا؟ ہاں، اے کرنا۔ حالی ادھیاں پکین۔ اے ݙیکھ، خالی کیتی ونڄ۔ حالی خالی وی پن کجھ۔ ݙیکھو، کھا۔ اے ݙیکھ سڳدے ہو تساں۔ کھا ڳئے۔ اے ݙیکھ۔ اے تاں دیڳیں دا ماحول۔ میری تصویر دکھا۔ ہاں۔ دیڳاں پکیندے پئے۔ دیڳاں توں پکیسیں؟ جی۔ اچھا۔ منڈے تاں۔ اتھاں ݙیکھو جیڑھا نا مسالے شسالے لاتھن، ہر شے لاتھی ہے۔ اے چیک کرو۔ گوشت ہے۔ اے سالن پکدا پئے۔ سالن۔ خاص مہماناں کیتے ایویں۔ اے سامان ہے۔ اے سامان لاتھے، چیک۔ اے دیڳاں۔ اے ݙیکھو یار، ماجرا کیا ہے؟ دیکھو کیا۔ جلو جلو۔ نظام ݙٹھے وے، چس ݙٹھے وے، ماحول ہے وی آئی پی۔ اے تاں ادھیاں دیڳاں پکدیاں پن، باقی جیڑھا نا بعد وچ پکسن، گوشت دیاں وی پکدیاں پن۔ ٻہوں ماحول ہے، تہاکوں عوام ݙکھلیندوں، مولوی ݙکھلیندوں، کیڑھے کیڑھے آئے پن۔ اللهم صل على محمد عبدك ورسولك. خرید بڑی زور دی ہے اتھاں۔ بریانی ہے، پلاؤ ہے۔ کیا ہے؟ بریانی ہے، اچھا۔ پلاؤ ہے، گوشت ہے مہمانیں کیتے۔ اچھا۔ مچھی پکویندے پن مہمانیں کیتے، جیڑھے خاص مہمان لاہور اچ ہوندے پن، کراچی۔ اچھا۔ انہیں کیتے پکویندے۔ تساں اتھاں واندے ٻہہ تھیوو چپ کر تے، لوڑ نہ مارو ٻیا۔ انشاءاللہ بیان فرمیسن، دعا کریسن، مختصر حاضری۔ تو بخت زندگی بڑی مختصر ہے۔ اڄ بھاویں کل چھوڑ۔ ݙوجھا خلیفہ سیدنا عمر فاروق، تریجھا خلیفہ سیدنا عثمان ذو النورین، چوتھا حضرت عباس دی اماں ام للبنین، ام للبنین۔ سردار۔ خوش ہو، ساری ویڈیو اپݨے نال بݨواؤ۔ آ تاں ڳئی ہے ہݨ۔ ہاں؟ آ تاں ڳئی ہے ہݨ ویڈیو۔ کتھاں آ ڳئی؟ ݙیکھ ہاں، آ تاں ڳئی ہے۔ کار نال کھڑا۔ کار نال کھڑ۔ اے جوان دی خواہش ہے، میں کار نال کھڑدا، میری ویڈیو بݨا۔ آ، بݨ ڳئی یار۔ او وی وݙی کار نال کھڑ۔ ہاں۔ اتے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خرید تے آ ودی۔ اچھا۔ اے ہݨ جو نا سارے علاقے دی سارے توں وݙی خرید ہے۔ جی۔ ایویں ہے کائنی؟ ایویں سئیں۔ اتھاں چوکھیاں دیڳاں پکدیاں پئین، اے ݙس۔ اتھاں ہن سئیں 30، 35 دیڳاں ہن۔ یار میں 40 ݙیکھ تے آیاں، توں 35 آہدا کھڑیں۔ بس بھلا تساں 40 ݙیکھ آئے تو ہاں، سارے اندازے چلو 50 ہوسی۔ 40 دیڳ ہے ماشاءاللہ، اتھاں وی آئی پی خرید ہے تے بڑی بڑی پرے پرے چوں عوام ہے۔ اچھا۔ اچھا۔ او، رش کیا؟ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے سئیں مدرسے دے طالب چا آئے ہوں تہاݙی خرید تے۔ اچھا۔ خرید کھولن، جی ہاں۔ خرید کھولن۔ او، السلام علیکم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ خرید کھاوݨ آئے ہو تو؟ یا خرید کھاوݨ، بیگ، بیگ سمیت۔ اے بیگ ݙیکھو، خرید کوں بھریسوں، اے ماشاءاللہ طالب۔ اچھا، اے شاپر یکا جیڑھا نا۔ دیڳ چائی ونڄو، ہکے واری جان چھڑواؤ۔ ایمان، عمر ابن خطاب وی ساݙا ایمان، ہاں ہاں حسن مجتبیٰ وی ساݙا ایمان، عثمان ذوالنورین وی ایمان، حسین ابن علی شہید کربلا وی ایمان، اماں عائشہ طاہرہ وی ایمان، اماں فاطمۃ الزہرا وی ایمان۔ اساں ڈانواں ڈول نہیں، رب کعبہ دی قسم ہے، صحابہ دے نال محبت، اہل بیت دے نال محبت، صحابہ ہدایت دا ستارہ ہے۔ اور حضرت علی دی گھر والی ہے، جیڑھے حضرت فاطمہ دا وصال ہووݨ لڳے تاں حضرت علی نے کو وصیت کریندی ہے، میݙے آلی کار اگر کوئی عورت چاہندیں تے میݙی بھݨیجی سیدہ امامہ بنت زینب دے نال نکاح کرنی۔ حضرت علی رضی اللہ عنہ نے، علی حیدر کرار نے حضرت امامہ دے نال نکاح کیتا۔ اوندے وچ ہک پتر ہے، جیکوں سیدنا اوسط محمد ابن علی آہدن، اے وی کربلا دے میدان حسین ابن علی۔ اے نو ٻچڑے۔ ہک آدمی میکوں آکھے، ڈی جی خان پرسوں میرا پروگرام ہا، میں ہک عالم کوں سݨیا تے او آکھے، اے ابو بکر، عمر، عثمان کتھوں آ ڳئے؟ میں کہے، حضرت علی دے لخت جگر نور نظر۔ توجہ ہے؟ ذرا پیار والے سبحان اللہ۔ جیکوں حضرت حسین نال محبت ہے، ذرا زور دا آ ڳئے۔ اے ہوندے نے بھرا، توں تے سکے بھرا نال نہیں ملے۔ اے گائز، جیڑھا نا اتھاں کھٹڑے رکھیندے پن، اتھاں جیڑھا نا چاول رکھیسن، پلیٹاں شلیٹاں اے چلیسوں اتھاں۔ بس چلاوݨ والی ہے خرید، بس جیڑھا کو چلاوݨ والی ہے خرید۔ اے چاروں طرفوں جیڑھا نا گائز، اے چاول چلسن، کیونکہ دھڑ دھا مچا ݙیسوں، اے کھٹڑے پلیٹاں شلیٹاں رکھیندے پیوں۔ اے ݙیکھو، عوام جیڑھا نا، جیڑھے سارے ساتھی ہن خرید چلاوݨ والے، او پلیٹاں چائی آندے ہن، رکھیندے پیوں چاروں طرفوں۔ چاروں طرفوں جیڑھا نا کھٹڑے لاتھن، اتھاں دھو دھا کر ݙیسوں وچ، یکے چاول چلسن انشاءاللہ۔ سارے نال رہوے، ویڈیو کوں سکپ نہ کرے، اڳوں تاں مزہ آوݨ والا ہے۔ علی اکبر ڳئے کربلا دے خیمے دے اندر، بی بی زینب ٻیٹھی، آکھے، اماں! آکھے، جی میرا بچہ۔ آکھے، اڄ ہک شے منگݨ آیاں۔ آکھے، کیا منگسیں؟ اڄ پاݨی منگسیں، تیری بوا کنے پاݨی کوئے نہیں۔ اڄ کھاوݨ دی چیز منگسیں، اڄ تیری اماں کنے کھاوݨ دی نصیب تھی ویسی۔ اور ٻئی حدیث، تیرے ابے دا ناں گھن کے، تیرا ناں گھن کے میرے سئیں دے روضے تے درود بھیڄا۔ او بدبختو، نبی محمد دی حیات دے منکرو، یاد رکھو، کائنات دے ارواح دی حیات سینہ محمد، جیڑھا سینے تے لفظ محمد ہوسی، چلتے ہوئے اپݨے محبوب دی دربار پہنچسی۔ سارے امتاں، علماء ٻیٹھن، سارے امتاں، سارے نبی محشر دے میدان ومن صلی علی امتی جیڑھے میرے دربار تے آ کے سلام پڑھدے، میں نبی محمد آپ سوں۔ او بس چوا، چوا یار ہتھ۔ ایمان ہے۔ ہتھ چوا یار ہتھ۔ عمرے تے ونڄو۔ ڈھلا تھی آکھݨی، موٹا کئی ڳالھ نہیں۔ حج دا وقت تھیندے۔ منیٰ طواف کیتے، صفا ڳئے، منیٰ ڳئے، عرفات ڳئے، مزدلفہ ڳئے۔ میری دربار بس گائز، ہݨ جیڑھا نا چاول چلیندے پیوں، چاول آ وی ڳئن، پلیٹیں پودے وی پئن، ݙیکھ سڳدو۔ اللهم من أحييته منا فأحيه على الإسلام۔ بس گائز، دعا دے بعد چاول چلیندے پیوں، تہاݙی دعا دے نال۔ یا اللہ، بھائی عمر بن سعید دے نیکیاں کوں قبول فرما، انہاں دی قبر کوں منور فرما۔ یار بلال، کیا ہے ݙے؟ اور ایک خالی چائی ودا میں، ایک خالی چائی ودا میں۔ اوئے۔ اللہ تمام دی قبراں منور فرما۔ اے اللہ، مسلمانوں کو ہر مقام پر فتح عطا فرما۔ جتھاں جتھاں مسلمان پریشان ہیں، اللہ انہاں دی جان رسی فرما۔ فلسطین دے مسلمانوں دی معاونت فرما۔ اے پروردگار، حرمین شریف۔ ݙیکھ بھائی، میں چاہ کھڑوا لی۔ اے گائز، جیڑھا نا دیہات دی خرید، گاؤں دی خرید ایویں تھیندی ہے۔ تے تساں اگر شہر دے وے یا کئی پاسے دے وے، تاں تہاݙے علاقے ایویں تھیندی ہے خرید، اے کمنٹ لازماً ݙسائے۔ باقی ݙیکھو، رڄا تے ݙتے سے چاول، پلیٹاں خالی تھی ڳئن، وی آئی پی چس آئی ہے، ماحول آئی ہے۔ تساں کمنٹ لازمی ݙسݨے کیویں ہے خرید۔ چھاں تے ٻہہ ونڄو یار، اتھاں تمبو لڳے پئے۔ اچھا۔ شاپر بھری ودی ڳل ہے۔ کجھ گائز جیڑھا نا دیگاں بچ ڳئن، اٹھ نو دیگاں بچ وی ڳئن، او جیڑھا نا بعد اچ چلسن، اساں جیڑھے چلاوݨ والے ہن، او کھوسن۔ ݙیکھو گائز، اساں کھاندے پیوں، چس چاندے پیوں چاولیں دی، چنڳے چاول ہن ماشاءاللہ۔ اے بھائی ساݙے نال ہن، اے چاول وی کھاندے پن، اساں وی کھاندے پیوں۔ پلیٹ ڈھک تے ݙیکھ سڳدو۔ ہاں ویور، جیڑھا نا خرید تاں کیویں لڳی ہے؟ جگے والیں دی خرید ہئی، مطلب کہ مہاجریں دی خرید ہئی۔ تے اساں جیڑھا نا ول آیوں تے جیڑھا نا ریسٹ وی میں کر گھدم، ٻہوں تھکا ودم۔ تے کپڑے جیڑھے پاتی ودم او چینج کیتم، جیڑھا نا اے والے کپڑے پا گھدم۔ تے خرید تہاکوں کیویں لڳی ہے؟ اے دیہات دی خرید ہئی، ٻہوں اچھا نظام ہا، چاول چنڳے ہن، گوشت روٹی وی ہئی خاص مہمانیں کیتے۔ چنڳیاں بھلیاں دیگاں بچ پن، 40 دیگ ہئی، اوندے چوں پنج چھی دیگاں بچ وی پن۔ تساں ݙٹھے وے، ٻہوں کافی عوام ہئی، 35، 36 دیگاں جیڑھا نا چل ڳئن۔ تے چنڳے مولوی آئے پئے ہن، وی آئی پی خوبصورت نظام ہا، گاؤں دے دیہات دے لحاظ نال کافی چنڳی خرید ہئی۔ لائک سبسکرائب کر ݙیوے۔ کیا کر ݙیون؟ لائک سبسکرائب۔ اچھا، بائے گائز۔